بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں کہ ساݙی جیڑھی ہے نا مونگیاں دے کٹائیاں شروع ہن ماشاءاللہ۔ تے ڄل تے تہاکوں وزٹ کرویندوں۔ اے ݙیہدے پئے تساں ساݙی جیڑھی مونگی دی کٹائی شروع تھی ڳئی ہے ماشاءاللہ۔ جیڑھی کنولے والی ہے ڄیٹھی ماشاءاللہ شروع تھی ڳئی ہے۔ اے تساں ݙیہدے پئے ماشاءاللہ اے ساری کٹیج ڳئی ہے تے مزید کٹیندی پئی ہے۔ اے ݙیہدے پئے تساں ماشاءاللہ ساݙی اڄ شروعات تھئی ہے ماشاءاللہ، 3 ویگھے ساݙی لیبر کٹ گھدے۔ اے ݙیہدے پئے ساݙی لیبر کٹائی شروع تھی پئی، کیونکہ پردے دا مسئلہ ہے، ٻال جیڑھے نا کٹائی شروع کیتی پئے۔ اے ݙیہدے پئے ماشاءاللہ۔ ڄیٹھیں دی آمد ہے۔ اے ماشاءاللہ کٹائی شروع تھی پئی ہے۔ جلد، ٻہوں جلد مونگیاں، گرمی زیادہ ہووݨ دی وجہ توں جلدی جلدی مونگیاں آ ڳئن۔ تے ٻاہر موسم وی خراب تھئے ودن۔ بہرحال اللہ بہتری کرے۔ کیونکہ پچھلے سال جیڑھا نا بارشاں آ ڳیاں ہن تے مونگیاں جیڑھے نا پھلی دے اندر نویاں ڄا ڳیاں ہن، بج اندر پھٹ ڳیا۔ تے جیڑھے ساݙے مزدور ہن ماشاءاللہ، او تقریباً جیڑھے نا 3 توں 4 ویگھے جتنا ڈیلی کپ گھندن۔ تے ماشاءاللہ ساݙی تقریباً 15 ویگھے زمین جیڑھی ہے نا، 15 ویگھے مونگی جیڑھی ہے، او بالکل ریڈی ہے، تیار ہے کپیجݨ کیتے۔ 3 ویگھے the total ہے بھائی، تے 5 ویگھے اپݨا، سوری، 12 ویگھے دا جیڑھا ٹوٹا ہے، او مزید جیڑھا نا ڄل تے تہاکوں ݙکھیسوں انشاءاللہ، اوندی کٹائی وی تہاکوں ݙسیسوں۔ تے ماشاءاللہ ساݙا جوان جیڑھا نا سولر سارا فٹ کر گھدس۔ تے موٹر کھلیندا پئے، انشاءاللہ جیڑھا نا اساں ایکوں ہݨ کھڑیندوں، کیونکہ تلیں کوں پاݨی لیندے پیوں، او وی تہاکوں ݙکھیسوں سویرے، مزید تھوڑا ٻہوں بچ ڳئے تے او وی ݙکھیسوں۔ ساݙی ویڈیو پسند آئی ہووے تے لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پڄدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔ اللہ حافظ۔